مقابلي جاري. واه واه قابو ڪيو. واه واه قابو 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 قابو. واه واه ٽگر واه ٽگر جانور حالي پٽو پهلوان شرير مسي پٽو ميدان تي جي يڪل کان وٺي ٿڪن ۾ مقابلا انور حالي پٽو شرير مسي پٽو ميدان تي ربوس پنجابي تعلقي کي نه ساجن جي مرضي ڪرڻ پهلوان ماري صدام ڪهري پهلوان دوست پنجابي تعلقي الائي سڄي سڄي گرائونڊ ۾ هڪڙو ۽ انعام کٽي ويو اهڙو پاڻ وارن ۾ مهمان به ڪونه آيو سيدي کي انعام ڏيو پهلوان دوست پنجابي هاڻي ڪي ٽيئن مقابلو جاري آهي پهلوان ڪي ٽيئن دوست پنجابي وڏيري جبل جي مهرباني جبل راڄڙو نادر بگوڙو منظور بگوڙو جي هزار هزار وڏو انعام واه واه مقابلو جاري آهي هاڻي وڏا وڏيرو نور قمر هالي پوٽو پهچڻ شرط انعام مون ڏي 1000 حاجي اميرن جا هزارين رپيا مون ڏي انعام سائين غلام محمد سان گڏوگڏ رئيس مختار لاشاري اسان جو امير حاجي مختار ادا نه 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 ماري هاڻي انور هالي پوٽو پهلوان شريف حسين پوٽو شايد ڪلهه کان وٺي بي جوڙ جو ٿڪن ۾ مقابلو ٿيو. ڪلهه ٻئي ٻنهي ڀائرن کي پويون پويون ملو ماريو مسي پٽو هاڙي ڪيٽين وارا هاڙي ڪيٽين وارا. درگاهه جي فري ميڊيڪل ڪئمپ ڊاڪٽر اياز علي جي مهرباني پاڻ مون ڏي نام. سابق P H O doctor Farid Ahmed Hingorjo ۽ Sajjad Memon جون مهربانيون. سجاد ميمڻ، پهلوان شريف حسين ڀٽو، انور حالي ڀٽو وري اهو مقابلو جاري آهي. پهلوان علي انور حالي ڀٽو ۽ شريف حسين ڀٽو. هاڻي ٻيا به پهلوان ٿورڙا ويهو، حاجي منا موتبر اسان جا ويٺا آهن، هنن کي ملاقون ڏيکاريون. حاجي بقا پاري اسان جي علائقي جي امير ۽ موتبر آهي، ضلعي جو چيئرمين ڀلي برادر اسان جا موتبر آهن. آء خان صاحب حسن پلي صاحب سائين غلام محمد سان گڏو گڏ الاورا جو پلي آء ڇتو پلي حاجي بگا پلي ممتاز لاشاري آفتاب لاشاري پر سڀئي امير اسان جي علائقي جا مغل برادر ٽيليا ميمبر جيڪي پاڙي جا زميندار سڀئي گڏ. سائين سيف جا ولي محمد جا شاهه صاحب جا کيتري مان پاڻ مون ڏي 500 روپيه مهربانيون پهلوان انور هالي پوٽو ۽ شريف مسلم پوٽو ولي جو مقابلو جاري آهي اڃا تائين مهمان پهچن پيا انور هالي پوٽو شريف مسلم پوٽو ڀيڻ جون مهربانيون پهلوان انور هالي پوٽو. واه واه مقابلو جاري آهي هالور هالي پوٽو ۽ پهلوان شريف حسين پوٽو جان محمد ويرو ولي جو مقابلو جاري آهي. عمرڪوٽ ۾ ميلو آهي ڀا ابا ٿورو هندي. اڃا تائين مهمان سائين غلام محمد جي پاران پهچائڻ لاء تاڙي وڄائي زوردار. وڏا وڏيري نثار پرور جي مهربانيون ملاکڙي ۾ پنهنجي يارن دوستن سميت وڏا وڏيرو نثار پنوار ڪراڙو پهلوان شريف مسلم ڀٽو واه واه ڀيرو جو انهي جوڙي جو شروعات ٿي آهي ڀيرو جي پاران مهربانيون پهلوان انور حالي ڀٽو ٿرويا جلواڻي انور حالي ڀٽو ۽ شريف مسلم ڀٽو وري جو مقابلو جاري آهي حالي انور حالي ڀٽو ۽ پهلوان شريف مسي پٽو ڪل کان وٺي ڌڪن ۾ مقابلا ڪل ٻنهي ڀائرن کي مسي پٽو ماريو آهي حاجي جي لاء مقابلو جاري آهي پهلوان مسي پٽو ۽ پهلوان حاجي پوٽو مقابلو جاري. واه پهلوان حالي انور حالي پوٽو ۽ شريف مسي پٽو. وري جو مقابلو جاري آهي. الا رئيس منظور مغل ملي نام 1000 محمد ساجد حاجي نادر خان وري 1000 وارا نام حاجي علي علي ميمڻ ميان حاجي نثار ممر. علي بن جا صاحبزادا ولي مولي رام حقدار رانور مور حقدار تاڙي وڄاء زوردار لڳي تاڙي لڳي تاڙي پهلوان شريف سپوٽو انور هاليپوٽو وري اهو مقابلو جاري آهي ڀل ماري يا پهلوان سپوٽو حاجي جي لاء مقابلو جاري آهي هائي ليول جو جوڙ پهلوان هاليپوٽو ۽ پهلوان سپوٽو وري اهو مقابلو جاري. مقابلو به اهو جاري آهي. پهلوان موسي ڪوٽو ۽ پهلوان هالي ڪوٽو ٻنهي جي زورآزمائي ٻنهي جو مقابلو پهلوان موسي ڪوٽو ۽ پهلوان هالي ڪوٽو واهه واهه ٻنهي جو مقابلو جاري واهه واهه قابو ڪيو واهه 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 هٿ ڌرا ڏيئا جي تاڙي زوردار وڄايو هي مڙئي زور لڳل پهلوان. مولانا جبل راجا صاحب جون مهربانيون. ادا هي ڪريم بخش حيدر فارم جو پرس ڪريو آهي ڇا آهي سامان آهن پئسا آهن ۽ شناختي ڪارڊ به آهي هي ڪو ميلي جو انتظاميا ڇوڪرو اچي ٻٻر جو ٻٻر برادر جي منهن تي ايندو هن کي آئون حوالي ڪريان ٿو اهو جي ڌڻي پهتو ته هن جي حوالي ڪندم ادا علي احمد ڪو ڇوڪرو موڪل. پهلوان شريف مسلم پوٽو هاڻي علي انور هاري پوٽو. تنهنجو ڀاء ۽ پوٽي جو قصو ڪا به گهڻي اچي. پهلوان انور هاري پوٽو هاڻي. اهو بل جهڙو جوڙو انشاء الله تعالي پر ڀيرو جو سلام پيش ڪريان ٿو انهي جوڙي تي بل رکيو آهي. پهلوان شريف مسلم پوٽو انور هاري پوٽو. پهلوان انور هاليپوٽو ۽ شريف مسيپوٽو ٻنهي جو مقابلو جاري آهي. ملاکڙو جو باقاعدي حضرت سائين ميان جان محمد جي ميلي جي اڄ وچين ڌمال آهي. سڀاڻي آخري ملاکڙو پر اڃا به مزو ٿيندو. سڀاڻي مهمانن ۾ معتبر شخصيتون گڏڻ انشاء الله تعالي اڄ ملاکڙي جي باقاعدي فائنل ڪرائبي. پهلوان انور هاليپوٽو ۽ شريف مسيپوٽو ٻنهي جو مقابلو جاري آهي. ڀوائبو مسيپوٽو. وجب حالي ڪوٽ خالي ملب وا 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 ڪابو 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 پهلوان موسي ڪوٽو هائي پهلوان حالي ڪوٽو وري ڏاڍا پهلوان موسي ڪوٽو جا وجب حالي ڪوٽو ڪابو ڪر اجي ابا اجي لالا لالا پچار وا وا ري علي انور وا وا ري حالي ڪوٽا وا هلا تاڙي وڄايو تان درگاهه جو ڪڇ نه حالي ڪوٽي لا. لئه ڪروڙ روپئي جي مل ماري تاڙي نه وڄايو وري تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ادا هاڻي سڀ ڪيڏا پيا جو مون هڪڙي عبدالله کي سڏيو آهي. بالو نامي ڌوڪائي نازڪ پنجابي. رش نه ڪريو سڀ وقت لاء هڪڙي کي مون سڏيو آهي ادا ٿورڙا ويهو ادا هوٽي نه ڪريو عمرڪوٽ وارا ادا هوٽي نه ڪريو ملاکڙو بل پهلوان ڪڪڙن جي راند ڪونهي. هي پهلواني علي و سلام جي پهلواني ۽ محمد جي راند آهي. ڀلا پهلواني ڪهڙي يوگ هار جيت جو حصو آهي ٻٻڙ لاء ڪهڙي هار ڪهڙي جيت. پهلوان نازڪ پنجابي مامي ڌوڪائي هزار مروٽ مروٽ. هلا استاد خادم جو ڀاڻيجو نويد آواز ٻڌي ته مون تائين پهچي. نويد هالي پوٽو. پهلوان مامي ڌوڪائي هائين پهلوان. واه واه مقابلو جاري آهي مامي ڌوڪائي هائين پهلوان نازڪ پنجابي هاڻي هوتي پٽا واه پهلوان واه واه نازڪ پنجابي هائين پهلوان واه واڙي واه واڙي نازڪ واڙي نازڪ واه. واه. مقابلو جاري آهي. مولانا عبدالله مفتي وائي پهلوان بابا ولي جو مقابلو جاري آهي. واهه واڙي چنيسر واهه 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 کٽيو چنيسر قاصري هن علي حسن سولنگي آهي نظر هالي پوٽو. حالي اصل ادا هاڻي خبر ته پنجابي بلائي خادم اوهان کي وچڙي ۾ ٻن ڄڻن کي ڇڏيا واه هي علي حسن سولنگي کٽيو پهلوان واه واه رمضان ڏوڙي آهي. الاڻ هي سڀ جا ڇيڙ جي ڀت تي آيا آهن ڀلا جانور ته ائين ٿا نٿو اسان کي ڀلا ڪو نٿو وڻي ڀلا هڪڙو ٻه پهلوان جيڪي سڌي نالي رحيم جي ڀاء عبدالله کي سڏيو آهي. اهو منهنجو يار بگو آهي ڀڳت پرشوتم ڀيل. ڊاڪٽر اياز جي مهرباني پرشوتم چاچا پهتو آهي. ڀيل ڀڳت. ڀڳت پرشوتم اڪبر جو دوست پهتو مهرباني پهلوان. مهمانن اسان سڏ ڪونه ٿا چئون، جنهن کي سڏ ٿئي اهو من وڃي. هڪڙي کي سڏ ٿئي ٿو 20 ڄڻا اچن ٿا. ڪنهن کي هٿ مان گهيلي ويهارينداسون پوء اهو ناراض ٿيندو ڏک به ان کي ٿيندو. مهرباني ڪري جنهن کي سڏ ٿئي اهو ٿو ٻيا جوڙ ويهي رهن. هي هيڏي عوام مل ڏسڻ آئي آهي. هي ڪپڙا لاهي سڀ 100 ڄڻا گڏ بيٺا هجن. هاڻي مون پهلوان اسين ڪنهن کي ڇيلو ڏيون تڏهن به اسان جو گهر اسان کي مناسب ڪونه ٿو لڳي يا ٻانهن ۾ جهلي بيهاريون ۽ لالا رحيم اسان جي تنظيم جو جنرل سيڪريٽري آهي ضلعي جو عهديدار آهي هاڻي ڊويزن جو صدر آهي لالا رحيم پٺاڻ جڏهن ڀاء کي به سڏيو هڪڙي هڪڙي باقي ٻيا سڀ مهرباني ڪري ويهي رهو ڇو ته حاجي بڪا وارا اور معتبر اسان جا خان صاحب حسن سڏي آهي يا امير ويٺا آهن مهمان هڪڙي جڳهه تي واه ڊاڪٽر اياز ڪنڀر جون مهربانيون، فري ميڊيڪل ڪئمپ جا بار بار انعام، پهلوان عبدالله پٺاڻ، کوسو ۽ شاهجهان مقابلو ڪندا، پهلوان جا لالا عبدالله پٺاڻ، سيد عرفان شاهه ولي جو مقابلو جاري آهي، واڙي علي انور علي انور کي ميان جان محمد وارن جا باقاعده انعام. آء ڀلي ملن کي انعام ڏيو. آء جبل راڄڙ صاحب جون مهربانيون حاجي نادر خان ٻٻر آء ڏانهن سائين غلام سان علائقي جا امير گڏيل حاجي بقا پلي حسن پلي ممتاز لاچاري آفتاب لاچاري الله ورايو پلي ڀٽو پلي مولانا نثار پنهور منظور ٻٻر آء قابل سرمار چاچڙ پادي چاچڙ کان ٻيا به مهمان ۽ معتبر شخصيتون گڏ سائين غلام جا صاحبزادا ملاکڙي ۾ پهتا هڪڙي تاڙي وڄاء زوردار شڪيل احمد اڪيل احمد پيريو تاڙي وڄاء ڏاڍي درگاهه جي قسم زوردار تاڙي پهلوان علي محمد ڪيريو. پهلوان عبدالله پٺاڻ سيد عرفان شاهه هڙا ٻئي ڏيورو عبدالله پٺاڻ هاڻي سيد عرفان شاهه. مطلب جڏهن سليم راجا پي ٽي ايم جو 500 پهلوان عبدالله پٺاڻ وائي پهلوان سيد عرفان شاهه مقابلو جاري آهي هائي ليول جو جوڙو پهلوان سيد وائي پهلوان عبدالله پٺاڻ مقابلو جاري آهي. پهلوان سيد ۽ پهلوان ها روشن شيٽي پهتو آهي پوليس جو سينئر آفيسر بهترين آفيسر پوليس انسپيڪٽر روشن شيٽي صاحب جون مهربانيون پهلوان بابا عرفان شاهه سيد ۽ پهلوان لالا عبدالله پٺاڻ. شان مقابلو جاري آهي. ها ها ٻئي نوجوان ٻئي ڀلا پهلوان، هڪڙو پٽائي تي پهرين ۾ آيو، ٻيو قلندر تي. واه واه، مقابلو جاري آهي. هاري جا لال جا سيد بچي پيو. هائي ليول جو جوڙ قربان ٿيو ۾ اسان جو وڏو پهلوان آهي، پر واه واه، مقابلو جاري آهي. پهلوان، واه واه، شير ٿورڙو شير. پهلوان پهلوان جو قدر ڪندو. واه واه، مقابلو جاري آهي. ملاح وڏا ڪاٽاني مل. واه واه، مقابلو جاري آهي. پهلوان لالو ۽ پهلوان سيد ٻنهي جو مقابلو جاري آهي. وري بابا سائين جا لالو بچي پيو، قابو ٿي ويو، مري ويو. ها بابا، قابو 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 قابو. حاجي مل باري جو لالا فوجي دل جي لاء مقابلو جاري آهي. ڪل ٻئي ملون سيد ماريو، اڄ حاجي مل لالي ماري آهي. واه واه، مقابلو جاري آهي. ها بابا، قابو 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 قابو. ها بابا، ٻئي پٺي پاسا، ٻئي نوجوان، ٻنهي جو مقابلو جاري آهي. واه واه، پٺي پاسي لا تاڙي جو وڄايو. اري تاڙي لڳي تاڙي. هي ڪھڙي زور سان لڳن مل پهلوان جا. هر ميدان جي سوڀ الله جي وس وڃي جکي لا ڏياري. پهلوان سيد هائي پهلوان لالا عبدالله پٺاڻ ڇور هائي سيد نواب شاھ. ٻئي تازو پهرين ۾ آيا آهيون. هڪڙو ڀٽائي جي ميلي ۾ ٻيو قلندر تي. هاڻا جونيئر مقيم جون مهربانيون. پهلوان سيد عرفان شاهه ۽ پهلوان عبدالله پٺاڻ. مهمانن ۾ معتبر شخصيت هو علي انور انعام، خان صاحب حسن پلي صاحب اڄ گڏ ملاکڙي ۾ حاجي بقا پلي، سائين غلام محمد ڪيريو، علاورايو پلي، مولانا ڇتي پلي جا صاحبزادا ڀٽو پلي، پاڻ ملاکڙي وسيلي وڏا پنور برادر جا مهمان ٻٻر برادر، هر سڀئي قومون گڏيل هڪڙي تاڙي وڄايو زوردار. اهو ڀلو جوڙ پهلوان سيد ۽ لالا عبدالله پٺاڻ. مقابلو جاري آهي. مولانا رئيس ممتاز لاچاري آفتاب لاچاري پراڻي روايت کان وٺي منهنجي والد کان وٺي انهي جاء تي ويهي اسان کان مل وڙهندو هوس. رئيس عمر علي خان لاچاري به اسان جي علائقي جي معتبر هو. امير هو جنهن جا صاحبزادا درگاهه جي ڊيوٽي آهي. هي انهن جي حاضري آهي. هي ڪم ورهايل آهن هر ماڻهو تي. اهي پنهنجي حاضري درگاهه جي اڃا تائين اچي به جني جني ماڻهن جون ڊيوٽيون آهن درگاهه جون اهي پنهنجون ويهي اهي ڊيوٽيون پوريون ڪندا آهن. انهي خوشي ۾ تاڙي وڄايو زوردار. پهلوان لالا عبدالله پٺاڻ ۽ پهلوان سيد عرفان شاهه نواب شاهه لالا ڇور مقابلو جاري آهي. هري ڏاڍو پهلوان سيد جو نالو بچي پيو. مقابلو جاري. هري گهمائي پيو لالا سيد بچي پيو. هلا قربان ڪرڻو. ها بابا واه واه وڏي جو مقابلو جاري جوابدار ٿو ملي. ها بابا قابو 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 قابو. ها بابا وري ڏاڍا. حاجي اصغر هلي پيو. ها بابا قابو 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 اصغر اچ. ها بابا قابو اصغر. ها بابا قابو لالو ڏاڍو سيد جو لالو بچي پيو. مقابلو جاري آهي. هري قابو لا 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 ها واه لالا هلا تاڙي وڄايو توهان کي لاسي اثر ۾ سکيندو درگاهه جو قسم حاجي ماشو تاڙي ته وڄايو حاجي فريد شاهاڻي. هلا واه پهلوان واه لالا واه هلا لالي جي لاء تاڙي ته وڄايو. لالو عبدالله پٺاڻ رحيم جو ننڍو ڀاء پر ڀلو مل آهي. ڀلي مل جي لاء تاڙي به خدا جو قسم داد آهي. تاڙي ته وڄايو توهان کي الله سائين سڀ ۾ سگهه ڏيندو. ڀرپور تاڙي وڄايو. پهلوان فدا بلا شير چاچا. فدا بلا علي اڪبر شير چاچا هاء فدا بلا واڙي عبدالله. پهلوان فدا بلا هاء شير چاچا ولي جو مقابلو جاري آهي. مالا ڪوٽ مرڪز جي حضرت سائين ميان جان محمد جي ميلي جي حاضري جي ڌمال هاء مهمانن ۾ معتبر شخصيتون گڏ. ملاکڙي جو انشاء الله تعالي فائنل پهلوان شير چاچڙ هاء پهلوان واه واه ٻنهي جو مقابلو جاري آهي. شير چاچڙ واه واه شير چاچڙ فدا بلا اصغر عالم ٻڍو حنيف راهو واه اصغر اطهر هيرا بابلي شاهه هوشي شيدي. واه واه اڃا ته مزو ٿيندو سڀاڻ اڄ رات فنڪار اسٽيج تي. پهلوان رشيد شيدي ڀائي پهلوان. ادا هاڻي ملو نبيري ته وڃ جمعدار هيڏانهن اچ جانو خاصخيلي. هوشو شيديء موبلي ساڻ کٽيو سلامي هل پٽ کاٽيو سلامي. پهلوان. واه اهو ماريو موبلي. واه مهمان پهلوان ملا کي انعام ڏيو. پهتو بلو ڪلهوڙي اسان جو سينيئر پهلوان کٽيو شاهجهان حاجن شورو اڪبر ٻٻر جمن خاصخيلي حنيف راهو اصغر حالي پٽ ها بوسڪي ڪي ٽي ايم جاري ڪر اڪبر ٻٻر جمن خاصخيلي واه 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 ري اڪبر اڪبر نه اڪبر نه اڪبر اڪبر نه مهمان مل پنهنجا واه واه ري علي اڪبر واه واه جمع توکي مون بچايو جمن پهلوان حنيف راهو هاء اصغر حالي پوٽو حنيف راهو وڏو پهلوان آهي رستم آهي پهلوان نواب شاهه دادل راهو جو چاچو آهي ادائي ڪار ۾ پرس مون کان پوء رکي کلي وٺي ٿا پيا منهنجي کيسي ۾ اڳي رش گهڻي آهي ڊاڪٽر اياز جي حوالي ڪري دادا پهلوان اصغر حالي پوٽو هاء حنيف راهو مقابلو جاري آهي. هيرا ڏي ڪو ڊاڪٽر کي ڏي پاڻ رکندو. هتي رکندو يار. اصغر حالي پوٽو اصغر حالي پوٽو پهلوان واه جي ملار سنڌي واه ري اصغر واه واه ري علي اصغر واه ادا راء ٿو ادا خير آڻا. غلام حيدر جي 1000 روپيا ان سائين کي انعام ڏنو آهي جيڪو کري ويو آهي ان کي 1000. ادا غلام حيدر رند اسان جو پيرومل جو مهمان پهتو هجي مهرباني جنهن سائين کي هارائڻ تي به 1000 روپيا انعام ڏنو آهي. واه پهلوان لالا رحيم اسان جي تنظيم جو عهديدار آهي پهلوان جنرل سيڪريٽري آهي ادا پرس ۾ ڪجهه ڪونهي ان کي گهڻي ڪيڏي پرس وٺي واه کٽيو پهلوان راول ادا معشوق علي شهري عالم ڪنڀر معشوق شهري هاء عالم ڪنڀر گهوڙي جو ڀيل صابر هوت ڪوٽو ملوڪ کوسو ادا جواني کوسو پنجابي تعلقي ڪين هزار ڪلو نڪري پيا وڃن. ڪجهه به ڪونه ڏنو. واه واه واه. هاڻي معشوق واه ادا وڏي ۾ وڏو پهلوان اسان جو مهمان اسحاق مڱڻيجو به ويٺو هتي ۽ ملوڪ ويٺو پر ڪافي مل ويٺا آهن انهن جا اسين معذرت وٺنداسون پوء اهو اسان سان ملي سگهي ٿو ڪو مل پهلوان جو ڪم هجي پهلوان ادا صاحب هوتي وڏو پڻ ڀيل مقابلو جاري آهي. واه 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 انعام ڏنو سائين عرفان شاھ جون مهربانيون تاڙي وڄايو زوردار اهڙا دوستو سائين کي سڏي انعام ڏنل شاھ هاء رائي راڄڙ مجيد ٽل جيڪي سائين کي سڄو انعام ڏين پيا مهربانيون پهلوان ادا اڙيل ڀيل هاء پهلوان صابر سگهي ٿو ان کي سڏي انعام ڏن مهربانيون. ڀلي ڪنهن شوقين جي دل جي اڄ ڳالهائي پاڻ کي ناراض نه ڪيو ڀلي ڪير ڏئي سگهي ٿو ڇو ته مل پهلوان اسان جا ڀاء آهن اسين ڪنهن کي ڪونه ٿا موڪليون ڀلي ڀلي سڏي ڏي ڪنهن مل شوقين جي دل چئي ٿي ڀلي 5000 ڏي 50,000 ڏي لک ڏي ڇو ته پهلوان واڙي گڻي سو آهي مل پهلوان ويچارا پري پري کان اچن ٿا ۽ ها ها جي رسي آهي. شاهه جيترو وڙهيو آهي، ان کي ڪريل ڪونه سگهندو آهي. اسين ڪونه ٿا ڪريل سگهون، چڙهيل ئي آهي. ڀلو وڙهيو آهي. پهلوان والا ملوڪ ۾ انعام ڏنا. پهلوان والا شڪي ڀائي پهلوان عرفان چاچڙ ڀائي ملوڪ سٽي چاچڙ ۾ موجود مقابلو سمار چاچڙ واهه واهه مقابلو جاري. حاجي ڪريم بن نه پهتو آهي، حاجي ابراهيم نه پهتو آهي، شايد پاڻي جو وارو آهي انهن جو. چاچڙ سڀاڻي ضرور پهچندا، پاڻي جو وارو آهي. سروا هلي پيو. واهه واهه چاچڙ به اسان جي علائقي جا زميندار آهن. واهه واهه مقابلو جاري آهي. واهه واهه ڙي شيدي واهه مار اهو شيدي. ادا چاچڙ کي ڌڪ ڏنو جي ڇو ته چاچڙ به اسان جا عزيز آهن. هو حاجي سمار موجود آهي. پهلوان ادا راهب جڳڙو ڀائي پهلوان بلوڙي خاصخيلي فريد شاهاڻي رجب راهمو بوسو پنجابي پالو ڪيٽين. واه واه راهب جڳڙو حنيف راهو راهب پهلوان. واه واه بلوڙي خاصخيلي علي اصغر کي نام علي اصغر جو قدرو. اهو سڀني جي لاء بندر ۾ آئون اسحاق خان جو ويٺو وڏو پهلوان آهي. واه اهو سڀاڻي ڏسنداسين پهلوان کنڊ جو گل ملوڪ. واه واه پهلوان ها صدام ڪهري. واه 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 ماريو صدام ماريو صدام ڪهري. فري ميڊيڪل ڪيمپ اياز جي مهرباني. اياز علي ڪنڀر برگادي بابا باغ علي شيدي عبدالله روجو فريد شاهاڻي رجب راهمو. ڀلا اصغر کي انعام ڏيو پهلوان اصغر اسان جي ڊويزن جو ڀلو پهلوان آهي اصغر جو قدر ڪيو پهلوان اهڙا واه کٽي ويو باغ علي شيدي پهلوان فريد شاهاڻي حاجي خان صاحب حسن پلي مهمان سائين گلو محمد سان گڏو گڏ حاجي بقا پلي ڊسٽرڪٽ جا چيئرمين ڀلا حاجي خالد جي مهربانيون حاجي خالد اڪبر حاجي محمد ابراهيم جا ڀائر هاڻ ملاقات جي حاجي محمد ابراهيم جا سڀئي دعا گهرن الله سائين کي ٻيهر جان جمل ڪري صحتياب ڪري هن ميلي ۾ لکين رپيا خرچ حاجي محمد ابراهيم ڪندو آهي هن جا ڀائر گڏيل حاجي خالد جون مهربانيون فريد شاهه جي پهلوان رجب راهمو مقابلو جاري آهي ٻئي نوجوان پهلوان راهمو ٿر شاهاڻي سامارو مقابلو جاري آهي هاري وارو ٿو ڪري پهلوان واهه واهه وري جاٽو پهلوان شاهاڻي جو راهمو بچي ويو وري اهو مقابلو جاري آهي پهلوان راهمو ڀائي پهلوان شاهاڻي ٻنهي جو مقابلو جاري آهي واهه واهه قابو ٿي ويو ها واهه واهه قابو پهلوان راهمو ڀائي پهلوان شاهاڻي وري اهو مقابلو جاري آهي قابو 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 ها واهه واهه قابو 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 وري جاٽو واهه واڙي روما واڙي روما ادا روما ٻئي ملو شاهاڻي کي ماري ويو شاهاڻي کي ماري ويو ٻئي ملو هاڻي بوسڪو پنجابي پالو ڪيٽي ادا مير حسن سولنگي ملاکڙا ٽي وي تان يوٽيوب تي سرچ ڪندو ادا مير حسن جو چينل اچي ويندو ادا ٿر ملاکڙا ٽي وي سرچ ڪندو ته خدا بيگ جو چينل اچي ويندو. حاجي قربان هوت ڪوٽو لالا علي پٺاڻ ڊاڪٽر اياز علي جون مهربانيون جنهن ڪراچي جو چينل هاڻي انعام ڏني مير حسن سولنگي کي مهربانيون. واهه واهه شاهاڻي کي به هارايو کٽيو پهلوان رجب راهمو واهه واهه پهلوان هڻا ڪيٽي اٿو هاڻي پهلوان کوسي. پهلوان روشن پنجابي ۽ پهلوان واهه واهه وڙهي جو مقابلو جاري آهي. واهه واهه ادا مهربانيون اسان جي ڀاء اسماعيل نوڙي جي شاعر کي انعام ڏنو آهي ٻيا به دوست انعام پهلوان واهه واهه مقابلو جاري آهي. واهه واهه مقابلو جاري آهي پهلوان هوا انور هاليپوٽ ۾ شير اچڻ ميدان تي انور ايندو شير چاچڙ. هو ساجي مهمان هوندا ڪامريڊ سومار چاچڙ جا واه واه ڙي دوستي واه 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 رئيس منظور مغل جي مهربانيون سوير ۾ نام وري ٻئي چڪر پوڻي نام موڪلي مهربانيون عبدالخالق جا مرحوم جا صاحبزادا واه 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 مقابلو جاري آهي واه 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 سلام آٽو نه ٽوڙي وڃي سلام هل ماڇي آٽو نه ٽٽي پئي. واه واه مقابلو جاري آهي. ادا صلاح الدين ڪو وڏو نه ٽٽي پئي وڏو سن چڙهي وڃي الله ري واه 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 علي حسن سولنگي منهنجي مهرباني منهنجي ڪمينٽري ڪندو آهي واه واه ري صلاح الدين واه ادا ماڇي ٿي ويو ڦري ويو ماڇي علي حسن او علي حسن هاڻ تون ٻواري وٺي سي منهنجي گهر جو وڃ گهر مڇر جام آهن. نازڪ پنجابي ڳالهائڻ ڏئي. ادا هاڻي هنن جي حوالي ادا هاڻي آئون پنهنجو ڪم ڪريان ٿو تئي واه واه مقابلو جاري آهي شاهجهان شورو هاڻي کوسو مقابلو جاري آهي. حضرت چنيسر قاسمي راول قربان حجي وڏو لالا رحيم پٺاڻ هيو ڀائي ليول جو جوڙو. واهه ولي جو مقابلو جاري آهي مهمان معتبر شخصيتون خان صاحب حسن علي صاحب گڏ چيئرمين محمد حاجي گنگا پلي الله بچايو پلي هاء الله وايو پلي هلا ڀٽو پلي واه پلي به اسان جي لاء امين زميندار ممتاز لاچاري آفتاب لاچاري خان صاحب حسن پلي، حاجي بگا پلي، سائين غلام پيريء سان گڏوگڏ ڀٽو پلي، الله بچايو پلي، پهلوان رنازو پنجابي، هلالو ڏهري، مقابلو جاري رهو ڪرڻ يا پنور مهربان، هاء ببر مهربان، واه واهه ناز هاڻي ملوڪ کوسو شبو ميگهواڙ. ملوڪ کوسو شبو ميگهواڙ ڊاڪٽر اياز علي مهربانيون ڀلا دوستي ڪي نام پهلوان رجب ڪي نام پهلوان ملوڪ کوسو واهه ملوڪ رئيس ممتاز جو مل ملوڪ کوسو جو ور پيو وٺي هاڻي ملوڪ واهه الله هاڻي کڻي وڃي هن بس صاحب کي ڇڏي ڇڏي واهه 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 مين روڊ ڪنڊري واري کي ڇڏي ڇڏي. ملوڪ کوسو الله جهڙو مين ڇنو لائي واه هل وي ملوڪ وي واه هلا ڪريو ملوڪ پهلوان قربان هوندي ڦٽو لالا رهي پٺو قربان هوندي ڦٽو هاء لالا رهي پٺو هاء هلا پهلوان ٿو لڳي بگا. آزاد ٿورڙو ظلم ڏي هدايت ڏي ويا ٿورڙو مولانا ادا ٽي وي وارن کي اپيل ٿورڙو ويهي علي ٽي وي وارن کي اپيل قادر نخر مولانا رئي پٺاڻ هاي پهلوان. ادا هي غلام مرتضيٰ وڏڙ اسان جو مهمان پهتو آهي جنهن انهي جوڙي تي انعام 1000 روپيا رکيو هي تاڙي وڄايو زوردار توهان کي الله سائين اندر ۾ سگهه ڏيندو ڀرپور تاڙي وڄايو 500 سويري محمد عثمان تاج 500 محمد اسماعيل جا ادا غلام مرتضيٰ جي پاران 1000 روپيا قربان تي ۽ لال رحيم کي 1500 روپيا انعام ٿي ويو آهي تاڙي وڄايو توهان کي الله سائين اندر ۾ سگهه ڏيندو اهو هائي ليول جو جوڙ آهي. والا لالا رحيم پٺاڻ قربان هوتي وڏو اڳي مل هل هوڏ ماريو آهي ۽ سائين کي به نام ڏين پيا مهربانيون پهلوانو. واه واه مقابلو جاري آهي لالا رحيم پٺاڻ قربان هوتي وڏو اهو پاڪستان ليول جو جوڙ آهي ٻنهي جو مقابلو جاري آهي ڀلا علي انور ڪي نام اصغر ڪي نام. ڇڏيندڙ من پهلوان جو نام گهر اڃا به مزو ٿيندو سڀاڻ. پهلوان لالا رحيم پٺاڻ هانء قربان هوت ٻوٽو حاضر هراديا گلي ياد هراديا بل 1500 روپيا مل پوئين اڃا به ڪو دوست انعام رکڻ چاهي ته اسان تائين پهچائي اسان جو انائونسمينٽ فرض آهي متان ڪنهن شوقين جي دل ۾ حسرت هجي انعام 500 رکان 1000 رکان ڪو به دوست رکي سگهي ٿو هانء ڀلو جوڙ پهلوان لالا رحيم پٺاڻ هانء قربان هوت ٻوٽو. پاڪستان ليول جو جوڙ جوڙي باقي جي ٻاهرين ملڪن تي قربان ۽ لالي رائي مقابلا پهلوان لالا رحيم پٺاڻ هاء قربان هوتي ٻڍو وري جو مقابلو جاري آهي پهلوان هوتي ٻڍو هاء پهلوان لالا رحيم پٺاڻ مقابلو جاري. واه واه ٻئي هڪڙي ٻئي کي تڪي ٽر مل ڪوئي آئي مل هٿ وڏو ماري اچي ٿورڙو ويندي مل الا اصغر اچي مقابلو ڪندا. جيئن لغاري اصغر هاري پٽو واهه واهه مقابلو جاري آهي پهلوان چاچا هوتي ڪنڊي جا لالا رهي بچي پيو مقابلو جاري آهي هري چاچو پهلوان واهه واهه وري لالي علي جو چاچو هوتي ڪنڊو ڇڏائي پيو قابو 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 ها واهه واهه قابو ٿي ويو وري چاچو پهلوان واهه واهه لالا رهي پيو ٽنگائي پيو ماري ڪرڻ جي ڪوشش ۾ وري چاچو هوتي ڪنڊو واهه واهه ٽنگائي پيو لالا رهي پيو وري جو مقابلو جاري آهي واهه واهه قابو ٿي ويو واهه واهه قابو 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 وري بچي ڦاٽائي جو پهلوان واهه واهه ٻنهي جو مقابلو جاري آهي ها واهه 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 ٻئي پٺي پاڳڙا ٻنهي جي زور آزمائي واهه واهه قابو هٿ گهڻا ڪيو تاڙي وڄايو توهان کي الله سائين دل ۾ سگهه ڏيندو تاڙي وڄايو تاڙي پهلوان جو هٿ هڻندي تاڙي لڳي تاڙي واهه رجب رحمان کوسو مقابلو ڪندا مٽياري جو حيدرآباد جو پهلوان آهي پهلوان رامن جي پهلوان قربان هوتي وٽو هاء لالا علي مٺاڻ هائي ليول جو جوڙ آهي مقابلو ٻنهي جو جاري آهي ملوڪ ٿورڙو وي ملوڪ ڇلو جو جلدي ياد مائون ملي يا مل رهي پار او پوء ته جنگي جا تنهنجو ڳانڍو واندو هلي لهي ٿو اتي. ها وي پهلوان اي تون مان کي تنهنجو پيء جا. واهه واهه مقابلو جاري آهي لالا رحيم پٺاڻ پهلوان لالا رحيم پٺاڻ اڏاڻ ٿورڙو ٻين کي ويهاريو الائي اڄ مڙي ٿي پهلوان قربان هوتي وٽو ڀائي پهلوان لالا رحيم پٺاڻ هي منهنجو ڀاء عبدالستار سولنگي ٻچا ٻچا جنهن علي حسن سولنگي هٿان مون ڏي انعام موڪليو آهي هميشه ٽڪيٽن ۾ جيڪي ميلا مون ڏي هميشه انعام هوندا آهن ستار سولنگي ٻچا ٻچ واري جي مهربانيون پهلوان لالا رحيم هلا فوجي دل جي پراڻي دل جي 500 هاڻي 2000 ٿي ويو بل لالي رحيم تي آهي قربان تي هڪڙي تاڙي وڄايو زوردار 2000 انعام. ملهار شيدي ملهار شيدي. واهه ملهار شيدي جو مقابلو ڪرڻ ملبير رجب رحمان بوسي والا لالا رحيم پٺاڻ هاء قربان هٿ وٽو ٻئي هڪ ٻئي کي تڪليف ڪرندو رهيا ٻنهي جو مقابلو جاري آهي وري مڻي دور مل پهلوان جو هن ارباب عبدالحڪيم جي مهربانيون هاڻ هميشه اسان مل پهلوان کي نام ارباب عبدالحڪيم جا هوندا آهن ٻئي ٽئي جي ملاکڙي ۾ والا لالا رحيم هائي پهلوان قربان حد گهرا ديا هاڻ جبل راجا صاحب حاجي نادر خان بابر جن جا واقعي جي نام پهلوان قربان حد ڪوٽو لالا رحيم پٺاڻ بن 2000. پهلوان هل قربان حد ڪوٽو هائي پهلوان لالا رحيم پٺاڻ ڀلا پوليس جي مهرباني اسان کي اپنا مني معاف پوليس ملاقات ۾ موجود آهي پوليس کي به اسان welcome چوندا ڀليڪار پهلوان لالا رحيم پٺاڻ هائي پهلوان واهه واهه ٻنهي جو مقابلو جاري آهي واهه واهه چاچا پهلوان وارا لالي جا هري چاچو لالا جو واجب وڏو مقابلو جاري آهي پهلوان قربان حج وڏو لالا رحيم پٺاڻ مقابلو ٻنهي جو جاري هري چاچا جو پهلوان واهه واهه هري وارو هوتي ڪنڊ جو هري چاچو هوتي ڪنڊ جو لالو چاچي جو مقابلو جاري آهي. بالا لالا رحيم پٺاڻ هائي پهلوان قربان هوت هوت واھ واڙي هوت هوت اڙا نا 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 قربان قربان نا نا قربان ڀلو پهلوان پوري پاڪستان ادا تاڙي ڏيو هوت هوت جي لا هائي ڀلو ڀلو پهلوان اسان جي لالا رحيم پٺاڻ کي ماريو آهي ته ان کي اسين تسليم ڪريون ٿا ادا تاڙي ڏيو هوت هوت جي لا ڀرپور هائي سڀئي نام جو هوت هوت کي مجيد دل گهرو پيو ڪري مهربانيون. شير چاچڙ انور هاليپوٽ سرگر. شير چاچڙ انور هاليپوٽ. هيا شير چاچڙ انور هاليپوٽ ميدان تي حاجي شير چاچڙ. پاڻي وٺ پاڻي وٺ هاڻي. پاڻي اچي ته هاي انور هاليپوٽ. واه واه گهرو دوستن جو هٿ وڏو. فقير عبدالله سيمو مقيم فقير کان مهربانيون. پاڻ ملاکڙي تي سلام ڪجو. جونيئر منيب جون مهربانيون. حاضر ٿيندو. واه واه ڏسو دادا ٿورڙا خاموش ٿيو ڏسو جنهن پهلوان کي شڪست ڏني اهو ئي.